ذا غميس إلى 10 دقوقراكي إدينا مس حفيظ عزوزي تيكتي أراد يوين بلا شك انفع أما إن المذن أما إس داويين مرة ولا شو غيليف هات إيوي قاد نظن مرة يقفغان أذ عن ذن إيوي قاد يقفغان مرة أذ زرن ذا شو إقلان ذو غميسكي تيكتي تيك التم زوروت ذغن مس حفيظ عزوزي والغور تيكتي ثم زوروت تبكتو سات تيكتي إن المذن دوك إس المذن دوك إن المذن يقارن دي سيونس لl'information et communication. Donc, la faculté des sciences sociales et humaines de خدمن كياس نخدم خدمتي نكوني نكوريجي ensemble donc si des الجرناناكي ماشي كان يفقد كواس عوايض كان المذنوك participer les enseignants aussi des sciences humaines aussi. نعم يعطيك الصحة مس حفيظ عزوزي تنض لكن تكتير ثم زوروث الولاية عن تيزيوزو سيناكين دين المدن ذانيا يقارن الولاية عن تيزيوزو تنض بلاد نيس المدن لك ذين المدن وذين ديما يشدن أروين إقارن لي زيتيديون إن المدن ما سينيسا أغدي مسلي أولا ذنتا هات سوشو إكتيكي ما سينيسا سيناكين ثورا حفيظ عزوزي يناد ذاكني الشغلكية ماشي ذيني قلان قرير ضواس معناه يلد أهجينس وقراهات عامين كيش بيد أربعة النتيد كان معناه هات خدين بغزيف ما سينيسا والغورك merci. Donc, effectivement, ماشي كان كينيا vraiment parce qu'au début c'était en principe l'initiative des étudiants en un premier temps. Ensuite, elle a été développée un groupe d'étudiants qui d'ailleurs on a initié d'ailleurs donc استرفاتنا les étudiants يجي نسفهم نخدم نسوجد القضيات يعني القرايه يعني en quelque sorte les activités pédagogiques la faculté on a pensé quand même on est appelé en quelque sorte en tant qu'étudiant en journalisme à initier ce genre d'initiative où l'idée a mûri notamment après avoir concerté des enseignants dont M. Hafid Azouzi, d'autres enseignants aussi ainsi et ensuite l'administration est venue par la suite pour nous fournir les moyens nécessaires pour pouvoir mettre en œuvre les projets guinéens. C'est donc un peu c'est-à-dire ce n'est pas fortuit l'initiative à Guinée, mais elle vise principalement plusieurs objectifs qui vont dans leur intérêt. غير هذا يسوينا كي يسيد لا وخلقنا نغميس كيمس غميس نون المعنى qui porte l'intitulé de la Gazette de l'étudiant. C'est en référence au premier journal de l'histoire de la presse qui a été créé en France. En quelque sorte, les objectifs visent à intervenir en quelque sorte sur plusieurs volets, dont le volet pédagogique et surtout le volet socio-professionnel. L'étudiant, on est appelé quand même à intervenir sur l'échiquier social du pays. Et on a visé principalement deux objectifs sur le plan pédagogique. C'est de mettre en pratique, en un premier lieu, c'est de mettre en pratique les notions pédagogiques qu'on a apprises pendant nos cours, pendant les études de NA, et aussi de permettre à l'étudiant de maîtriser encore plus les outils d'analyse, les rapports sociaux, les outils du métier
du noble métier de journaliste. Donc, grâce à l'implication active des étudiants et des enseignants ensuite, le projet a vu le jour et va être amélioré. نعم يعطيك الصحة مارسينيسا دونك كان دنيض هاد أخدمة كان وديولو لا كان يريض وس نض معنا سلمعونا تكثير إديوسان سن المدن سينا كان يلد وشاور دعني نيس المدن وثنام ذاكنا الإدارة سوج ديك تسويلات تسهلون ديك تسويلات وكني أغميسا كي دفاع كني وثا نض دعني إسوينا وكني أن المد هذه السين هذا تقرر هذه التكنيك نا هذه السين أميخ يخدم الاناليز نغدوي النظام يسوي لكن داني ماشي داي كان هاتي في ديلا وغميسكي معنا الى دوي النظام داني الياس نتاع ديك من ديما وقال وين دينا ما سينيسان بلا شك ساده شادر نوضا الياس بيان سور اما كتزوارن وثمثنا لا غازيت دو ليتيديون يولد يوكن ديالي غير من دون الماء ثاكي بروميير دي شوز في استثنايا ام كام دينير سي لو فروي اون كالك سورت بوينك لي زاني نيت نسعدا دي سداويت نطامدا لا نقار اون افي دي موديل تيوريك نايس دونك اون اي دي ستوديون اون سيونس دو لانفورماسيون اي دو كومونيكاسيون الوجه فلانا هاد نفك انسو لابورنا ولا نكوني دي سداويت كي ميم سي en quelque sorte شويه لا براتيك تخص مي سي لي موديل ني لا نقار دي لي طرافو ديريجيير كلي تو سي نعد لي دي الناس الى ولا نكوني اد نفك اينو من الزمار نبدا نتسارو لا كني دينا ما سي تربع ثنين المدن نبدا نتسارو يا كلي نتسارو ان فرونسي سوفون تروحوا مسا زوزي انو كوريج يقرانا توجور ميم سي نخدم كرا الغلطه في قرانا ديالها الى توجور هكا يحفظ المدن هكا يحفظ المدن ارمي ذا سمي دو سالي ديني الناس بوركوا با ولا نكوني غاد نسوفا أجرنان تسداويث المولود مامري اكزاكتومون تسداويث نطامدا نكماسا اون كالك سورت اون ا فولي فيزي لانفورماسيون دو بروكسيميتي نكماسا تسلبول نطامدا القديشه كي كتيلين دينا كسو سوا نيفو لادمينستراسيون ناغ لي زونفيرون الحاجه كان مدينه معناها رساله المراه يقلان ديال السداويت يك وين ذا زيزي سيتي اون اوبورتونيتي ان المدني قلان دينا وكنا دارون ذا مدينه كان بلي الا 33 تمازيغ ثارف ثوك تروميت ذايني كيف كان لي زيتيديون يك قلان داخل اذارون ودخل دي زارتيكل اون كونسيرتاسيون افيك لي زونسينيون نسلحق وكان لو 10 جويي 2017 هاد نسوفا النيميرو 0 كي لا غازيت دو ليتيد نض ديال هاث دينا دي تام داي ديال لونسمون امثله ديال لونسمون ننسى الياس ديون القديش يدهكان لادمينستراسيون مولود مامري سنين عطيت الصحه عاوننا نغطاس القديش الا دي لوديتوريوم نطامدا غوندا يدو ساناطاس عطاس كسوسوا ان المدن نيس المدن لا فامي دو لا بريس لا ديريكسيون سندر كلي اي مولانا ياك نسال نتايوال لا كومونيكاسيون لانر كلي غوندا يد نبريزونتي الجورنال يعطيك الصحة غالياس دوغالا غرمس حفيظ عزوزي هاث مسلين المدنة مد ماسينيسا مع بلياس نند هاث أطون أولاش يلاد ذي 10 جوية كيدينا يسداويث المولود معمري هاث في مليل هكيد جمعاد ذي سداويين لو كذوي قد مرا ذي مولان انتغمسا السان بلاشت أتسمي كثير كان هاث ذا جون الوقت كنير إن المدن كفغانا ضغرن ثغمسا لو جورناليز يوجف لسني وكنا دعسفنا لما الجزائر ثماناخ ولا شي تيزيوزو الساعة 3 سداويث المولود 3 سداويث ذي تمدا يلد دغنيا أعطيكم صحة يلد دغنيا ومينوث وينكس فرحن 33 المعنينس إن المدن أكنيك فوي لي تيكثيني ساعات أثان الديم في بورا يوكني هذه تيكيس تيكثينس مس حفيظ عزوزين بلاش هاد أنشتكي أدياوية الأثر أما في ليزيتوديون أما في صح جيجا دونك هي جيني في النيض وقبل تروحون ديال الجزائر وكان ضغرنا تروحنا الصطيفي وكنا ضغرنا ثوار الجورناليزم اللي تيزي وزو دونك سور بلاص دياس لان étudiant نتيزي وزو دي غاردينا ميم ثوار لو جورنال كي يوغا ان بتي بو شغل
c'est un stage pratique sur site, ce qu'on appelle le stage pratique sur site. Un étudiant يقارن دينا هذه يخدم لا pratique الناس ذقوم كان ما شامي واحد يحوس عندي جارنا ناس يطفنوك يخدم ستاج براتيك نا تيليفزيون يطفن يخدم ستاج براتيك ضغط ولكن كان دينير الا دارنت لا بيرسبكتيف دو l'audiovisuel donc دينا غيتامدا يا une perspective pour ouvrir un studio donc un studio pour l'audiovisuel هاد سيدين des émissions la radio la télévision donc اماكن نخدم واكيني pour la presse écrite azka هذه ومينوث داغون pour l'audiovisuel عندي هذه كلش sur place donc les étudiants هذه la pratique هذه la théorie et la pratique sur place هادو غالا كان في le lancement du journal le 10 juillet مثلا lancé donc ça a suscité un grand impact parce qu'il y aura Médoussane les responsables de l'université Mould Mamri de Tizi Ouzou à leur tête le professeur Tissa Ahmed نتاغي نثاني مدبغام تسداويت نتيزي والزور نتا لا encouragé les étudiants نتا غينايا j'encourage les étudiants à faire de telles choses donc يخدم ما كيني ذاين دهان pour l'étudiant ذاين اديس اكسكن يوث ذاين خدمن l'étudiant اكسكن le courage l'étudiant et وكان هذا يخدم un travail d'application un travail انا شكي راني شويه ضربي ماشي الحاجه تجزيط فين المدن نسداويت المولود معمري خاطر نثنيه المثلي الحاجه كي توسنا لا بعد الحاجه سيانتيفيك نثنيه تيلين دي مزوره نكمل ديما ذكوال ديما فين نيغلان المراه ذكو مساكيه امس حفيظ بلا شك هات ويقاد اذا غادي توالين اكا شغفيت تمثل اي غار هات مي هو كما حفيظ عزوزي هاد نسميتي سوين ياك يقلان ذاك تولي غطاس لي باج يقلان ديس تنات قلينا ذاك النيا ارميسا قلان ذانيا ثركنين لي روبريك دي سال المرا يشد هذا رين المال دونك l'Interocnine c'est un journal conventionnel c'est un journal même les journaux d'Itfran c'est un journal en tabloïd d'ailleurs donc le format tabloïd donc il y a 24 les pages donc il sera la une dernier la une ça dire on voit هذا الفكان هذا سقم دوكان دغيا وكان تسكن التصوير راني كان لا فيش ديك كتد نواليا donc il a une نخدم dans un premier temps on s'est focalisé beaucoup plus sur le campus de Tamda le campus de Tamda un campus en pleine expansion donc afin يون campus يقفدان سواد في les étudiants ثان يبدا شحال 10000 نا 15000 les étudiants donc c'est un campus يتمروا غادي يوغال ان شاء الله بالك يتسداويت donc نبدا كان نخدم une interview avec le doyen de la faculté des sciences humaines et sociales monsieur Bentounis Tahar نخدم داغون un portrait pour la chef de département des sciences humaines mademoiselle Samira Mamri نخدم داغون نهضر داغون في يوث la journée d'études sur la liberté de la presse نخدم تامدا عندي دوسان مسنون avec les professionnels de la presse عندي نهضر في عويقا la presse donc نخدم داغون في une journée de volontariat خدمت les étudiants et le campus عندي nettoyer le campus à l'occasion de la journée mondiale de l'environnement. On a parlé aussi des œuvres universitaires de Tamda Touer, Torah Dié ou le pôle universitaire d'Amqouran, ça les œuvres universitaires, les cités universitaires. Le sport et culture au sein de l'université. Andi, se sont distingués dans plusieurs activités sportives, culturelles. Deux géants de la chanson kabyle, voilà, sin يشناين النار دويدون زميران تور لوني سايت مقلاتك معتوب لوناس دويغيني ثونوري l'université Mould Mamri de Tizi Ouzou d'ailleurs au Canada نسمكتي كان il y a eu un colloque international sur l'œuvre de لوني سايت مقلات récemment et l'université Mould Mamri de Tizi Ouzou من ولا غير شويه ضربيها غميس كو يعني راه كان المدن نتمضى معنا يعني اولاد ذين المدن يتلينا
كان فرا خطر بلا شك يال امكان لا بعدا تسداوي ثمان رزوان غرس نتنادي هكا شو قلنا ديس شو غنا في شبه ضربي وكيا ذا غميس سميس اذا ولس يشبه ضربي ضاني يشوف اماكن دينيس جيد خطر وانا راه تفن بلا ما ينوذ انا غيحوس انا الا كلش ذو غميسه كي صح جيا دونك ما غاثي ولي كي ذي ولي اين لقديش تسيرين يسداويث المولود مامري دو تيزي وزو نار بارتيكوليرمون الكامبوس دو تامدا ما نانا كان يوث لانفورماسيون دونك d'anciens étudiants de l'université مولود مامري دو تيزي وزو لونس ان جورنال الكترونيك دونك ثقي ذا غان يوث لينيسياتيف لي étudiants ما شاكي دان يذنا ويجينيد ويدي سلكن اسوكاسني عدان دونك لونسين خدمن يوث لينيسياتيف لونسين ان جورنال الكترونيك سماناس لو جون اوبسيرفاتور ويجيني سي دي étudiants différents le campus de Tamda يستويث المولود مامري دو تيزي وزو et particulièrement la faculté des sciences humaines et sociales de تيزي وزو. يعطيكم صحة فريمون قدها في لون برافو خاطر على بعدا حريش كيا نتغمسا يشبه ضربي يغلب وحريش ما تحط تخمم لا براتيك بوين لا تيوري لو جورناليزم سينا كود نهدا يلها وكان غير لا تيوري بصح ما تروح لا براتيك داين النظام وكنويا داني هاتين المدنه دينيغ نتامدا سان زهر ضمقران خاطر اكدينا ما سينيسا دياس القرن دقيق وقبلن فاسيس داويتني فاد نجاكا الحاجه ريت مسلين فلنا ما سينيسا هاث كتيني تملل لك دين المدن نظن دين دوكاليك ويقاد النظام نكيني اسا فيروس يوضع نفغا انظر امي ان المدن كي كتينا كدينا ام كي الصراحه بنسو غميسه كي ما سينيسا Justement, le jour même, je vais parler le jour le lancement, la cérémonie de lancement, le journal de Guinée, déjà il y avait une présence considérable, surtout les étudiants, bon, de toutes les parties prenantes de l'université, mais surtout les étudiants, même des étudiants d'autres facultés, même si c'est les vacances. Justement, même à Sénir, on a été vraiment émerveillés en quelque sorte et encouragés à la fois. des étudiants d'autres facultés تشكرن déjà de prime abord تشكرن l'initiative à Guinée et ensuite ils n'ont pas caché leur volonté de vouloir d'aller emboîter le pas à ce genre d'initiative parce que en quelque sorte on connaît les étudiants je vais parler c'est les étudiants les universités voilà تسداويت ندير المولد مع مريدي في زوزو نتمن avec certains principes quand même positifs qui vont nous permettre sur certains les principes guinéens dont on est qui يقارن à chaque génération sa mission et à chaque période ses exigences. À l'époque elle a carrément changé. Pratiquement on est passé à la société moderne et l'université nous-mêmes c'est l'université qui est le moyen le plus pratique qui servira de garde-fou à la société qui avance et notamment qui servir l'université en voyant, en encourageant ce type d'initiative, nous créons un journal parce qu'on est dans le domaine, on est appelé à créer. La spécialité médias et société. Exactement. Donc on est directement initié dans le domaine, on est appelé à créer, à innover ce genre de projet. Les étudiants, par exemple les étudiants de la faculté d'économie, les facultés de lettres et langues, des sciences et techniques pourront initier des choses dans leur domaine. C'est-à-dire, l'ère des gladiateurs de temps moderne très révolue, elle n'existe plus. Chacun des sciences dans le domaine, il va essayer d'apporter quelque chose en plus de sa part. يعجبني وين النظام ما سينيسا يخكى مس عزوزي لك ليس يند يل تسويتال معناه لا جينيراسيون اللي في ناس بصح هات كنا قلاغون في ذلك كان معنا زكني نروح غير سداوي تروح الضغط يدي عرشخني لو كور سينا كثي داوي ذاك يدي توقفينا بوليكوب نعد شوت
ادو غلط نجمع مع تغارناشو نرد نكوني اسا نلحق يسوري في غرزات لو موند يوغال الكترونيك يوغال نوفيل تكنولوجي يوغال تفض امبورطابل ناشو تفض كل شو حوايج دارا معنا دوغال غورك الياس دنوغال الما داميسكيا اكتولي اكا نكوني نخدم يلد موديل وين ومقارنه السيمولوجي دو لا فوتو تولي ذاكين اغميسكيا داني يفقد كاس الوانات يلهن ولا البابيي ان شكي داني بور دير الياس ذاك اللي نخدم كي ماشي تكون ويكان معناها الا دون كولابوراسيون ناصل مع ناس بوغاديه كليا هات اكزمرن يوكن اتيكين يوكن اغميسكيا دي فغ اكن يلاق بيان سور داقسي دي كان فوذي وكن نسلح قاد نسوفا لا ماكيت كينا لا كونسيبسيون كاثلا لان دي انفوغراف اون باراليل لان سي تودي شبيد دي زونسينيون ثاقي غاد فغاكا ثاقد فغاكا كاع مين نسلح قيتي داكاكي فغد الشباح وتعجب دي خيلاين المذن يعطيكم الصحه اكزاكت هادو غير هات كتولي غادي تورق تاكي تم زوروت نبدا كني نخدم لي زانترفيو نروح نملال لو كود دي ملال كاع ساعه كانت نسن دي ثمتير نض نخدم داني لي بورتري هات اخدي كي ديما بلا شك هذين المذن اكتي قردونا كاع اورسن يخدمين المذان وكي يخدمين المذان نكوني اون لا كوردوني نكوني تعسمت كاسي كلها نكوني تعسد ابري نخدم من ثاني طرافاي دو كورديناسيون دونك هادو غالا كان لا ماكيت تاكيني لا ماكيت تاكيني داغون صح خليك تعجب دونك وين تيخدم داغون دان المذ تسداويت انتيزي وزو انشكر مليح اسم ابراهيم مالك دونك هي ون المذ تسداويت انتيزي وزو تويس الخدام دونك انت تخدم نكوني لا دكار يدس اسني نخدم باكي اسني نخدم مي لو طرافاي تكنيك انت تخدم يسوفريتي داكاكينير دايوغ نكيني شبيه ضربيه الا قالت دينا مع تدينا والسنغال جامي الزيغر سداوي تاكي هكا انت مضاب بصح سميت الزريغه كي دايوغ خصك كدنا وتسقي دونك من بعد ذا شي عادي خلف هذيك اذا شاديني ضافيني قلاني كود لي كونتوني ادنيني داني اسا ونغالا نعدا كاين دي لا تيوري معنا نروح على براتيك دانيا وسا كذا داني نعدا مسحه في دعزوزي انا ترافاي دو لا ريشيرش داني اوسي ارونا ديا ولا قال كان نقيم روينا كني دار تصوض معنا ولا نكوني دانيا اد نجلاتوشني مسحه في دعزوزي دونك ذاكيني مدني نض لن ثاكوني فوالا لو rubricage donc on n'a pas utilisé ce qu'on appelle le rubricage traditionnel on قيمه le rubricage ني le rubricage à Guinée, on a un rubricage un petit peu flexible, ce qu'on appelle le rubricage flexible, le rubricage à Guinée. Thuer, faire qu'on y a Guinée, zmatili, Guinée numéro ya Guinée numéro n'yalla tili, faire continuer dans. Donc c'est un rubricage, il n'est pas figé. Il serait bien qu'un à Guinée. Thuer n'hada kan, in le matin d'Aron, bouhaïchat n'yadan, andi n'yadan, zman thid saadin. Zman adskin d'Aron, et les prochains numéros, zman par exemple des étudiants en économie, on a réservé une rubrique l'économie. المعنى السيارة اللي هذيك ساعة فيكتي زمانة ديالو كرا وغميس كاس فين ما فيكتي ماشي كان ذا غميس يحبس كان لي سيونس دو لانفورماسيون اي كومونيكاسيون دونك بسيكولوجي مسعاني ناس نخدم تساوينا بك ادف كان ثيكتين سنداخل ميديسين سياس نخدم لا سونتي دونك وكيني اثنا ميليوري او فور ا ميزور نلحو اثنا ميليوري ماشي كاين لا نيميرو 0 لي نيميرو 1 كلا لي نيميرو النظام دونك كاين نبدا ثوار لو روبريكاج ينس اللي فليكسيبل دونك زبات اثن شونجي اكن نفغ مسحه في دعزوزي الحقد ثقرا ماسينيسا بلا شك هاد شيك زمرا ديني ماسينيسا قوال انقروا ماشي انتقرا خطا ما عنده غالب دعني قسنا بالنهايه هذه هنا جيسبر بالنهايه افيك دي نوفو ان شاء الله انا ماسينيسا ولا دونك je tiens vraiment à encourager personnellement, mon nom personnel, et à saluer les efforts, ceux et celles qui fournissent des efforts d'apporter quelque chose pour notre université en tant qu'étudiant. Je dis ça en tant qu'étudiant pour notre université, pour notre société ensuite en tant que citoyen.
J'ai vraiment l'espoir, un grand espoir quant à l'avancement des choses, quant à l'avancement de l'état actuel des choses, si à RZ, et notamment en passant par ce genre d'initiative, en initiant ce genre d'initiative. يعطيك الصحة موسي نسا بشحال قد تهضر شي طحطق قبايلي تلقى نفهم على ولا تقدر ميدامي الياس ولا الياس ولا يمكن هذا مدينيغ اون برومي ثاني ميرتا في العرض الياس ذا غنا دينيغ ثاني ميرتا كي لي زونسينيون ناغي ذا غيعاونني وكن نبض داسا نسلح قد كوندا لا كثيرا ناغ ذيك جارنا ناقي اسنين عطيت الصحة ولا رتات مسيو حافظ عزوزي اسنين ثاني ميرتيك وما تشرفض في اللي غادي كل شيء مبروك لا برومو ياكي لاني ياكي وكذا كيك سوتوني لاني ياكي ولا عقبه وكذا دي في ان شاء الله الياس مسحه في عزوزي تقول اللي انت قال هات وقاد يبغان مرة 90 يون وغميسكا ساعه كي قري فاسين يمكن اني ذا ارتفنا مسحه في عزوزي غميس اني ذا ثفنت ولا نكون يمكن نخدم نشوف غد انتيراج ريستوران نشوف غد شي طوح نشوف غد 50 لي زيكزامبل رسمي نخدم لو لونسمون pour un lancement symbolique. À partir du mois de septembre, nous souffrons le numéro 1. Le numéro 1 d'un souffre un tirage large تنشجعوا كي إذا قالنا تنشجع les institutions تنشجع ممكن تنشجع تنشجعوا كي إذا قالنا يعطيك الصحة مس حفيظ عزوزي ثاني ميرتينيك حفيظ عزوزي لا ديرنا سرير داس المان سداويت نتم دا ثاني ميرتينيك ماسي نساء الياس نثنيا دين المدينة كا إذنا هي ديون وغميتي كا يعني الماضي دي فغان طوني نس ولاش 10 جوية إذن لا يمدو كان غادي يحضرني زنا أسان نند ذاكني تيبور الدين تمرا إن المدن يبغانا تفكن تكثي ونسن لاري ونسن دماء وكن أغمي سكيا أذي النرنيا يند مسحف عزوزي ذاكني هاد وكان 50 كان إدي ديلان إدي فغان أكاد قطوني نس أمزوارونا أوطون ولاش يند ذاكني أوطون أمزوارو أديلي ذكور سبتمبر ضمع ذاكني ذاغمي سرايا وظن مرا يوجد يفغانا ثارن يوجد يفغان ذانيا مرا أزران ذا شيء إكتيلين يسداوي ثمان تمدا أما مولود معمري ذين إكس فرحنا سنة قدها مرا في لون ومشي الحاجة تجد غافين المدن ديس المدن السداوي ثندا المولود نت معمري نت معمر مازال يتكمل ديما وهين تدويل مرحبا دميلا يدون بعد تيزلي ساكن لونيس اتمنقلت يا كاوي غسل قال نحاسك بالده يا كاوي غسل قال نحاسك بالده يا كاوي غسل قادر بزاد العيد سلالم يا كاوي غسل قادر بزاد العيد سلالم يا كاوي غسل قام بيك في الميزان سلام واسمكني هو ورفتك والجيه مالام وثبت شوف زرار ثراري شدن بغير مرارسي شرقان ثامرتي ودي زرار في ثراري شدن بغير مرارسي دلوان ما يلا تبغي غرسني وكنا تكمل القيق ما يلا تبغي غرسني وكنا تكمل القيق ما يلا تبغي غرسنا كنا توزر الرقيق ما يلا تبغي غرسنا كنا توزر الرقيق ما يلا تبغي تعدي الستهر في الطريق يا كي نغير ذكر الصبح كيدا ونبشويق ولفدك شوف زرار في ذراري شدن بغير مرارسي شرفان ثامرتي وذي زرار في ذراري شدن بري مرارسي جنوان توالي ظني فولك اللي في ذاك حكام لا توالي ظني فولك اللي في ذاك حكام يا توالي ظلحي في تروزون يرقاز نور شنان لا توالي ظلحي في تروزون يرقاز نور شنان ما توالي غاسيفا ذاك النور وسط الومان يا توالي غاسيفا ذاك يتسازل الامان وبثبت شوف زرار في ذراري شدن بغير مرارسي شرفان ثامرتي والزرار في ذراري شدن بغير مرارسي جنوان يا
تزرضو جناون نمشي لتنقاز نوسان تزرضو جناون نمشي لتنقاز نوسان عتوالي ظلنا ذاك يحكون شايضران عتوالي ظلنا ذاك يحكون شايضران عتزرضي فسن مدالحوني ذا ميرغان عتزرضي ضرن ويدي لحبسي ذاك يحان ويلي فدد شوف زرار دراري شدن دغير مرارسي شرفان تعمل فيه ولي الزرار في دراري شدن دري مرارسي جنوان كاوي سنقام الريحان الورد ذمكانيس كاوي سنقام الريحان الورد ذمكانيس كاوي سنقام الريح البارود رفيقيس كاوي سنقام الريح البارود رفيقيس كاوي سنقام الريح اللاصل الخميس كاوي سنقام الريح انتجمات ذكاريس كل فدات شوف زرار دراري شدن دغير مرارسي شرطان كامل فيه وفي الزرار في دراري شدن دغي مرارسي جنوان تزرض الغابات النكنور نقبل رضا تزرض الغابات النكنور نقبل رضا تزرض تجرى فرغات جرحتو وتقار تزرض تجرى فرغات جرحتو وتقار تزرض تجرى استكفايتي ورزار غار الصيكويد نرى من حقت سكري ذا الصغار والفردات شوف زرار دراري شدن بغير مرارسي شرطان تعمل فيه والزرار في دراري شدن بغير مرارسي جنوان والفردات شوف زرار دراري شدن بغير مرارسي شرطان تعمل فيه والزرار في دراري تمرتي وذي زرار غافي ذرار لونيس ايت مقلاتي اللي بغينا مرة يكونوا دي قيمن يذنا اهي تدويلت مرحبا مازال تكملي دون المان ذربعه هكا دغا غادي نبقاو النظام اداره ديال ديما سي الولايه انتي وزون كمل ديما ذوك مسلايه فين يعنان ثيمتي ذوين يعنان داني تي ذوك لي وينكيا هكا يكثن يوكني غادفكنت اذمني واسنان يتمثال مرة يتيدير ومدان ذي ثمتي ذا الفرحه مقران على سينيغي مسا مدام حفف مسا حفف مريني عزول وعسلامين سما صاحبي مساء الخير في الاول سلامتينا الله يخليك صحتك مصحه يعطيك الصحه مسا حففت سميتها كان